جنگی شاعری ءِ پجار۔ نبشتہ کار ڈاکٹر غفور شاد۔ جنگی شاعری ءَ رزمیہ شاعری ہم گوشنت۔ رزم پارسی زبان ءِ لبزے کہ آئی ءِ مانا جنگ ءُ جڑ ءُ لشکر کشی، جنگی ازبابانی کارمرزگ ءُ دلیری ءُ بہادری ءِ پیش دارگ انت۔ رزم نگاری بزاں جنگی شاعری ہما شاعری ءَ گوشنت کہ آئی ءِ تہا جنگی رپک ءُ ہنر، جنگی آلات ءُ واقعاتاں کم یا پیلویں رنگے ءَ شعر ءِ توکا آرگ ءُ کماہگ انت۔ اے کسہانی تعلق گوں راجدپتر یا نیم راجدپتر یا گیدی کسہ ءُ داستاناں چہ بوت کنت۔ انگریزی ءَ جنگی شاعری ءَ را جتاہیں رنگانی تہا بہر کنگ بوتگ۔ بزاں ہما شعر کہ آئی ءِ تہا راجدپتری یا نیم راجدپتری جنگی واقعات گونڈیں رنگے ءَ پیش کنگ بیت، آئی ءَ را وار پوئم بزاں جنگی لچہ گوشگ بیت۔ اے رنگیں شعرانی تہا وتی جند ءِ دلیری ءُ جنگجوئی ءِ سرا پہر ءُ شان کنگ ءَ ابید بربریت، درندگی ءُ انسانیت سوزی ءِ سرا ہم پہر ءُ شان کنگ بیت۔ اشاں چہ ابید ہما شعر کہ آئی ءِ تہا یک بامردے ءِ مہمجوئی ءُ آئی ءِ جکانسری، دلیری ءُ مزندلی ءُ آئی ءِ جنگجوئی ءِ باروا ہیال درشان کنگ ءُ آئی ءِ بہادری ءِ توسیپ ءُ ستا کنگ بیت ءُ آئی ءَ را یک بامردے ءِ رنگ ءَ نازینگ بیت، گڑا اے وڑیں شعراناں بامردی شعر یا ہیروئک پوئم گوشنت۔ ہما دراجیں شعر کہ چرائی ءِ تہا کسہ گوشی ءِ درستیں لوٹانی سرجمی ءِ ہمراہی ءُ دگہ یک مزنیں راجدپتری یا نیم راجدپتری واقعاتے پیش کنگ بہ بیت ءُ ہمے واقعات ءِ واقعہ نگاری، ندارہ کشی ءُ کارست نگاری جوانیں دروشمے ءَ پیش کنگ ءِ ہمراہی ءَ گوں آئی ءِ تہا مزن جگری ءُ بہادری پیش کنگ بیت کہ جنگ ءِ وہد ءَ کنگ ءُ پیش دارگ بنت۔ آئی ءِ تہا جنگ ءِ تیاری، ورناہانی لاڑ ءُ جوزگ، جنگی سامانی جکا جک، تبلانی توار، جنگولانی کش ءُ چیل، بزاں جنگ ءِ سرجمیں نقشہ جوڑ بہ بیت، گڑا اے ڈولیں شعراں ایپک گوشگ بیت۔ انگریزی شعرانی دگہ یک دروشمے بلڈ انت کہ آ گونڈیں شعرانی رنگ ءَ انت۔ آئی ءَ گشندہ جاہ پہ جاہ جن انت۔ اے ہم جنگی شعرے گوشگ بیت کہ ایشی ءِ تہا بیرگیری ءِ جوزگ ءُ جزبگ ءُ بامردانی مزن جگری ءُ دلیری ءِ ہمراہی ءَ دژمنانی شریانی توسیپ ءُ ستا ہم کنگ بیت۔ ایپک دنیا ءِ کوہنتریں شعری تہر انت۔ ارسطو ءِ نزا ایپک زند ءِ مانگیشتگیں جیڑہ ءُ مزنیں بامردانی کردانی عکس یا آیانی نقل انت ءُ ہمے عکسانی درانگازی لبزانی تہا بیت ءُ درشان کنگ ءِ وڑ ءُ ڈول بیانیہ انت۔ اے رنگ ایپک گوں ٹریجیڈی ءَ نزیکی کنت، بلے دوئینانی تہا فرق اش انت کہ ایپک ءِ بندات تاں گڈسرا یکیں بہر کارمرز بیت ءُ آئی ءِ پلاٹ ءِ دروشم کسمانکی دروشم۔ ارسطو ءِ گوشگ ءِ ردا شاعری ءِ اے تہر یک سنجیدگیں جیڑہانی بیانیہ عکس انت۔ سی ایم باور ءَ وتی کتاب فرام ورجل ٹو ملٹن ءِ تہا ایپک ءِ بزاں جنگی شعر ءِ توسیپ ءَ چوش کنت کہ ایپک یک بیانیہ شعرے کہ آ سک دراج ءُ آئی ءِ تہا انچیں واقعات درشان کنگ بیت کہ آ سکیں مزنیں ءُ پرارزشتیں واقعہ بیت ءُ زند ءَ چہ آئی ءِ تعلق المی بیت۔ جنگی شعرانی تہا گیشتر آ چیز کہ لوٹ کنگ بیت، آئی ءِ ارزشت ءُ مانا چہ ایندگہ درستیں چیزاں زیات ءُ مستر انت۔ آ کسہ انت، بلے تہنا کسہ یک جنگی شعرے ءَ مزن ءُ ارزشت دار نہ کنت، بلکہ شرتریں چیز اش انت کہ آ کسہ شر ءُ جوان ءُ ڈولداریں وڑے ءَ پیش کنگ بیت۔ کسہ ءِ تہا اے وڑیں واقعات الما بنت کہ آ پرارزشت ءُ مزنیں واقعاتے بہ بنت۔ جنگی شعر ءِ تہا کار یکے بہ بیت ءُ سرجمیں کارے بہ بیت ءُ مزن ہم بہ بیت۔ جنگی شعرانی کسہ ءِ توکا عمل بزاں کار ءِ ہمراہی ءَ ہما بامرد ہم زندگ کنگی انت کہ ہمائی ءِ کرد ءُ جنزاں چہ جنگی شعرانی کسہ ءِ تہا جان پیداک بیت۔ سی ایم باور ءَ جنگی شعرانی کسہ ءَ گوں زند ءَ ہمگرنچی ءِ باروا وتی ہیالاں چوش درشان کنت۔ جنگی شعر ءِ شاعرانی اے کار اے نہ انت کہ آ وتی شعرانی تہا نوکیں نوکیں ہیال ءُ سسا نبشتہ بہ کن انت ءُ دیما بیار انت۔ بزاں جنگی شعرانی مواد یا نکان آ تچکا چہ زند ءَ زورگ بنت ءُ زند ءِ راستیاناں شعری دروشم ءَ رجینگ ءَ چہ پد آئی ءَ یک نوکیں رنگے دئیگ۔ جنگی شعرانی تہا کسہ ءِ ہمراہی ءَ زبان ءَ را ہم یک خاصیں رنگے ءَ کارمرز کنگ المی انت۔ چوش نہ انت کہ پہ جنگی شعر ءَ ہر وڑیں زبان کارمرزگ بیت۔ جنگی شعرانی زبان ءِ باروا ہبیرو کردی چوش گوشیت کہ ہما شے کہ آئی ءَ چہ زبان ءِ تہا مزنی و شری پیداک بیت، آیانی تہا مستریں چیز استعارہ انت۔ آئی ءَ چہ ابید شعر شعرے بوت نہ کنت یا تچکا بگوشت گڑا شعر سرجم بوت نہ کنت۔ زبان ءِ شیرکنی ءِ ہاترا لبزانی گچین ہم یک مزنیں ارزشتے داریت۔ جنگی شعرانی شریانی باروا اے گوشنت کہ اے ہما شعر انت کہ آیانی تہا کسہ مان بیت و اے کسہ گوں زند ءَ ہمگرنچیں کسہ یے و ایشی ءِ سیادی گوں انسان ءِ کتہ کاریاں چہ بیت۔ اے کسہ ءِ تہا ہرچ کارے کہ بیت، آ سرجم و مزنیں کارے بیت۔ شاعر زندگی ءَ چہ ہرچ نکانے زوریت و گچین کنت، آئی ءَ وتی ہیال و مارشت و وتی راجی قدرانی و وتی سسا و زانت ءِ حساب ءَ آئی ءِ تہا سسا ساچی رنگ ہوار کنت۔ اے شعرانی زبان سبک و ارزان و شیرکن بیت۔ شاعر ءِ شعرانی رد و بند کسہ ءَ پرکشش کنت۔ کردار نگاری کسہ ءَ را زندگی ءَ گوں ہمگرنچ کنت۔ دلیری و بہادری ءِ کسہاں زورگ و آہانی تراشگ و سینگارگ و آئی ءَ یک دراج بریں بیان یا شعری ءِ رنگ و دروشم دئیگ ءِ نام جنگی شاعری انت۔ جنگی شاعری ءِ ہاترا یک شاعرے ءَ بنگپ ءِ اندری و ظاہری ہردک نیمگانی سرا سرجمی ءَ دسترس بہ بیت۔ ہما شاعر کہ اے ہردک نیمگانی سرا دلگوش گور کت نہ کنت، آ جنگی شعر نبشتہ کت نہ کنت۔ اے شاعری ءِ تہا شاعر ءَ وتی ذاتی زندگی ءَ چہ باز دور بوگی انت، کلیات ءَ چہ جزیات ءِ نیمگ ءَ دلگوش گور کنگی انت۔ جنگی شاعری ءِ تہا شاعر ءَ ہمینچو وتی بنگپ چہ ڈن ءَ زیرگی انت، دو ہمینچو وتی اندر ءَ چہ و پدا دوئیناناں ہوار کنگی انت۔ ہر مردم ءِ بے پرک و پیر ءَ عکس کشی و جوانیں کردار نگاری پہ جنگی شاعری ءَ المی انت۔ کتاب بلوچی کلاسیکل شاعری، پٹ و پول و نگد۔ چاپ اگست 2014، شنگکار بلوچستان اکیڈمی، تربت۔